الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ عزیزان محترم، برادران گرامی قدر، دوستاں، براتاں، من عبدالحکیم بگٹی مرشی ادا دبئی ملک ءِ اندرا بلوچانی تاریخ ءِ سلسلہ یک بیانے کنگاں۔ مرشی سال 2021 ءِ سیمی مہینہ 25می تاریخ ایں۔ بلوچانی تاریخ ءِ سلسلہ ما پیشا 10 قسط بیان کتگاں۔ مرشی اے 11می قسط ایں کہ من ایشی ءَ بیان کنگاں۔ تو مرشی ایں قسط ءِ اندرا منا ارادہ ایں کہ بلوچانی دین و مذہب ءِ باروا چیئے بیان کناں کہ بلوچانی ماضی زمانہ اندرا دین چے ءَ و مرشی ایں روشا بلوچانی دین چے ایں۔ تو ہمے سلسلہ انشاءاللہ بیان کناں۔ تو اے سلسلہ عرض اش ایں کہ انسان ءَ را اللہ تعالی عقل داتہ، ہمے وجہ ءَ ژہ وتی احکامانی پابند کتئی۔ و باقی مخلوق ءَ را عقل نہ داتئی، ہمے وجہ ءَ ژہ آہاں را وتی احکامانی پابند نہ کتئی۔ انسان ءَ را کہ عقل ءِ وجہ ءَ ژہ اللہ تعالی وتی احکامانی پابند کتہ، تہ نی ہمیدا ژہ انسان دو طبقہ ما بہر بیتگاں۔ یکے ہما طبقہ ایں کہ آہاں اللہ تعالی احکامانی پابندی کتہ، ہمے طبقہ را گوشاں مسلمان۔ دومی ہما طبقہ ایں کہ آہاں اللہ تعالی احکامانی انکار کتہ، ہمے طبقہ را گوشاں کافر۔ اشی ءَ ژہ علاوہ یک طبقہ ءِ نام منافق دے استیں، لیکن منافقانی طبقہ دے کافراں گوں شامل ایں۔ ہمے وجہ ءَ ژہ بنیادی طورا انسان صرف دو طبقہ، انسان ءِ صرف دو طبقہ، یعنی یا مسلمان یا کافر۔ نی سوال ایش ایں کہ سر سرا انسان مسلمان اتاں و پدا کافر بیتگاں، یا تہ سر سرا انسان کافر اتاں پدا مسلمان بیتگاں؟ اشی جواب اش کہ کلا ژہ سری انسان نہ صرف مسلمانے ءَ بلکہ پیغمبرے دے استہ کہ آہی نام آدم علیہ السلام۔ و آدم علیہ السلام ءِ جند و آہی بچ و آہی نواسگ کل مسلمان اتاں۔ آدم علیہ السلام ءَ ژہ 1000 سال رندا نوح علیہ السلام ءِ زمانہ ما انساناں شرک و کفر شروع کتہ۔ ہمے سند وہدہ کہ حضرت نوح علیہ السلام وتی جند ءِ لوگی و یک بچے دے کافر بیتگہ۔ مطلب ایش کہ سر سرا انسان مسلمان اتاں و 1000 سال ءَ ژہ رندا کافر پیدا بیتگاں۔ و چوکہ نوح علیہ السلام ءِ زمانہ کفر و شرک حدا ژہ باز بیتہ، تہ اللہ تعالی حکما گوں زمین ءِ اندرا ژہ دے آف در کتہ و سر برا ژہ ہورا گوڑتہ، تہ سجوئیں زمین گوں کافراں پجیا آف ءِ اندرا بڈتہ۔ و صرف 420 مردم حضرت نوح علیہ السلام ءِ بیڑی آر چڑھتگاں، ہما بچتگاں و ہماہانی دے نسل نہ جزتہ، بلکہ صرف نوح علیہ السلام ءِ وتی جند ءِ سئے بچا ژہ انسانانی نسل ءِ سلسلہ جزتہ کہ ہمے باروا اللہ تعالی قرآن مجید ءِ اندرا فرمائتہ، وجعلنا ذريته هم الباقين۔ سورۃ الصافات، آیت نمبر 37۔ اشی ترجمہ اش کہ ما نسل جزینتہ صرف آہی، یعنی نوح علیہ السلام ءِ چکانی۔ نوح علیہ السلام ءِ ہما سئے بچا ژہ کہ انسانانی نسل جزتہ، آہانی نام اشاں۔ نمبر 1 سام، نمبر 2 حام، نمبر 3 یافث۔ بلوچ نوح علیہ السلام ءِ اے سئیں بچانی لافا سام ءِ نسلاں ژہ و سجوئیں عرب دے سام ءِ نسلاں ژہ۔ و سام ءِ نسل ءِ مردم زیادہ تر عرب ءِ سرزمینا مہ نشتگاں۔ و آہاں ژہ یک ٹولی یمن ءِ ملکا مہ نشتہ کہ آہاں را گوشاں بنو قحطان۔ مئی تحقیق ءِ مطابق ءَ بلوچانی دے نسلی تعلق بنو قحطانہ ءَ گوں و قدیمی زمانہ ماں یمن ءِ ملک ءَ نشتگاں و یک سیلابے یعنی لوڑھے وجہ ءَ ژہ یمن ءَ ژہ درکتو عمان ءَ اتکگاں و عمان ءَ ژہ درکتو کرمان ءَ اتکگاں و کرمان ءَ ژہ جنگانی وجہ ءَ درکتو سیستان ءَ و مکران ءَ اتکگاں و مکران ءَ ژہ تلاہگ بیتو مشرقی بلوچستان ءَ و سندھ ءَ و پنجاب ءَ و ہندوستان ءَ آباد بیتگاں۔ باقی مسئلہ بلوچانی دین و مذہب ءِ گیں، تہ اے سلسلہ ءَ مئے عرض ایش ایں کہ ہمے میدان ءَ مئے بازیں مورخاں و دانشوراں وثی مادن تاتکگاں۔ کسے ءَ بلوچاں را نمرود ءِ نسل قرار داتو بابل والائیں دین ءَ گوں وابستہ کتو اسلام ءَ ژہ پیشا بت پرست قرار داتگاں۔ و کسے ءَ بلوچاں را ایران ءَ منندگ ءِ وجہ ءَ ژہ اسلام ءَ ژہ پیشا مجوسی یعنی آتش پرست، مطلب تہ زرتشت ءِ پیروی کنوکیں، آس ءِ پوجا و آس ءِ عبادت کنوک قرار داتگاں۔ کسے ءَ بلوچاں را مکران ءَ ماں ضلع لسبیلہ لافا ہنگول ءِ کور ءِ والائیں کوہ ہنگلاج ءِ چکا ہزاریں سال کہنیں مندر ہنگلاج دیوی یا نانی مندر و دومی ہمرنگیں کہنیں مندرانی وجہ ءَ ژہ اسلام ءَ ژہ پیشا ہندو مذہب ءِ پیروکار قرار داتگاں۔ اے کل رایانی یا تحقیقانی مقابلہ ءَ مئے تحقیق ایش کہ بلوچانی اسلام ءَ ژہ پیشا نئے کہ گوں بابل ءِ بت پرستی ءَ تعلقے استہ و نئے کہ گوں فارس ءِ مجوسیت ءَ تعلقے استہ و نئے کہ گوں ہندو مذہب ءَ تعلقے استہ، بلکہ مئے تحقیق ءِ مطابق ءَ بلوچ قوم محمد صلی اللہ علیہ وسلم ءِ دیم دیگ ءَ ژہ و نبوت ءَ ژہ پیشا دے مسلمان اَں۔ نی سوال ایش کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ ژہ پیشا دے دنیا اندرا مسلمان است اتاں یا نہ اتاں؟ تہ اے سوال ءِ جواب ایش کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ ژہ پیشا دے مسلمان است اتاں۔ و ایشی ثبوت ایش کہ اللہ تعالی حضرت نوح علیہ السلام ءِ باروا فرمائتہ کہ وأمرت أن أكون من المسلمين، سورۃ یونس آیت نمبر 312۔ ایشی ترجمہ ایش کہ منا حکم بیتہ کہ مسلماناں ژہ بیاں۔ ایشی ءَ ژہ معلوم بیتہ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ ژہ تقریباً 6000 سال پیشا نوح علیہ السلام ءِ دین مسلمانی دین ءَ و آہی امتی مسلمان اتاں۔ دومی ہندے ءَ اللہ تعالی حضرت ابراہیم علیہ السلام ءِ باروا فرمائتہ، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة۔ سورۃ البقرہ، آیت نمبر 128۔ ایشی ترجمہ ایش کہ اے مئے رب، مارا دوئیناں را، یعنی ابراہیم ءَ و اسماعیل علیہ السلام ءَ، مارا دوئیناں را وثی واسطہ پہ مسلمان بیگ ءِ توفیق ءَ دئے و مئے نسلانی لافا دے مسلمانیں امتے ٹاہیں۔ اے آیت ءَ ژہ معلوم بیتہ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ ژہ تقریباً 3000 سال پیشا ابراہیم و آہی بچ اسماعیل علیہم السلام ءِ امتی دے مسلمان اتاں۔ دومی ہندے ءَ اللہ تعالی قرآن مجید ءِ اندرا حضرت یوسف علیہ السلام ءِ باروا فرمائتہ کہ توفني مسلما، سورۃ یوسف، آیت نمبر 102۔ ایشی ترجمہ ایش کہ اے رب، منا مسلمانی لافا وفاتا دئے۔ اے آیت ءَ ژہ ظاہر بیگ ءَ کہ یوسف علیہ السلام ءِ امتی دے مسلمان اَں۔ دومی ہندے ءَ اللہ تعالی قرآن مجید ءِ اندرا حضرت موسیٰ علیہ السلام ءِ باروا فرمائتہ کہ يا قوم إن كنتم آمنتم بالله فعليه توكلوا إن كنتم مسلمين۔ سورۃ البقرہ، آیت نمبر 133۔ ایشی ترجمہ ایش کہ موسیٰ گوشتہ، اے مئے قوم، اگر شا اللہ سرا ایمان آڑتہ، تہ آہی سرا توکلا کنے، اگر کہ شا مسلمان اتہ۔ اے آیت ءَ ژہ ظاہر بیتہ کہ موسیٰ علیہ السلام ءِ امتی دے مسلمان اتاں، رندا آہاں وثی نام یہودی کھدا۔ دومی ہندے ءَ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، قرآن مجید اندرا حضرت سلیمان علیہ السلام باروا فرمائتا کہ وَأْتُونِي مُسْلِمِينَ۔ سورۃ النمل، آیت نمبر 31۔ اشی ترجمہ ایشیں کہ سلیمان علیہ السلام بلقیس قوم ءَ را گوشت کہ مئیں گورا مسلمان بیت یا بیائے۔ اے آیتا چہ معلوم بیت کہ سلیمان علیہ السلام امتی دی مسلمان ادا۔ دومی ہندے اللہ تعالی قرآن مجید اندرا حضرت عیسیٰ علیہ السلام امتیانی باروا فرمائتا کہ قال الحواریون نحن انصار اللہ آمنا باللہ واشہد بأنا مسلمون۔ سورۃ آل عمران، آیت نمبر 52۔ اشی ترجمہ ایش کہ گوشتہ حواریاں، یعنی عیسیٰ علیہ السلام امتیاں، ما اللہ دین مددگاروں، ما ایمان آڑتہ اللہ سرا، او تہ شاہد بی کہ ما مسلمانوں۔ اے آیتا چہ معلوم بیت کہ عیسیٰ علیہ السلام امتی دی مسلمان اتاں۔ رندا آہاں وتی نام نصارا کھدا۔ دومی ہندے اللہ تعالی محمد صلی اللہ علیہ وسلم امت باروا فرمائتا کہ رضیت لکم الاسلام دینا۔ سورۃ المائدہ، آیت نمبر 3۔ اشی ترجمہ ایشیں، من شے واسطہ پہ اسلام دین پسند کھدا۔ اے آیتا چہ معلوم بیگا کہ محمد صلی اللہ علیہ وسلم امتی دی مسلماناں۔ قرآن مجید آیتاں چہ ہمیں ثابت بیت کہ کل نبیانی امتی مسلمان اتاں۔ نی مارا اے تحقیق کنگی بی کہ بلوچ محمد صلی اللہ علیہ وسلم زمانہ ءَ چہ پیشا دے کوئی نبی امتی و پیروکار است اتاں یا نہ اتاں۔ اگر تاریخی حوالاں چہ ہمیں ثابت بیت کہ بلوچ محمد صلی اللہ علیہ وسلم زمانہ ءَ چہ پیشا دے کوئی نبی امتی اتاں، تہ ہمشی مطلب ہے کہ بلوچ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ ءَ چہ پیشا دے مسلمان اتاں۔ اے سلسلہ ما عرض ایش کہ محمد صلی اللہ علیہ وسلم زمانہ ءَ چہ پیشا بلوچ ابراہیم و آہی بچ اسماعیل علیہ السلام امتی اتاں۔ اشی باروا دلیل ایش کہ امام ابن عبد البر حضرت اسماعیل علیہ السلام باروا لکھتا کہ قد نبأه الله تعالى وأرسله إلى العماليق وجرهم وقبائل اليمن۔ اے لفظ اتکیاں ہما کتاب نام القصد والأمم في التعريف بأصول أنساب العرب والعجم۔ اے کتاب لکھوکیں ابن عبد البر و اے الفاظ اتکیاں ہمے کتاب اندرا صفحہ نمبر 31 ءَ۔ ایشانی ترجمہ ایش کہ آہی ءَ را، مطلب اسماعیل علیہ السلام ءَ را اللہ تعالی نبی کھدا و دیم داتی آہی ءَ را قوم عمالیق و جرہم و یمنی قبیلانی پلوا۔ ادا چہ ثابت بیت کہ یمنی قبائل دے ہمے رنگا ابراہیم و اسماعیل علیہم السلام امتی اتاں، چونکہ مکہ مردم ہمے دوئیں نبیانی امتی اتاں۔ و بلوچ دے مئی تحقیق مطابقا یمنی قحطانی قبیلہ چہ یک قبیلہ اے، تہ مطلب اے بیت کہ بلوچ محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ پیشا دے اسماعیل و ابراہیم علیہم السلام امتی بیگ وجہ ءَ چہ مسلمان اتاں۔ بلوچانی ہما مزن و ہما ڈاڈا کہ یمن ملک اتاں، ہماہاں اسماعیل علیہ السلام ذریعہ گوں ابراہیم علیہ السلام دین قبول کھدو، مسلسل ہمے دین پابند بیتگاں۔ و آخرا ما ہمے دینا گوں پجیا یمن ءَ چہ درکتو عمان ءَ اتکگاں۔ و عمان ءَ چہ درکتو ہمے دینا گوں پجیا ایران ءَ ما کرمان ءِ علاقہ ءَ اتکگاں۔ یمنی ہما قبیلہ گوں کہ بلوچانی نسلی تعلقیں، یمنی ہما قبیلہ گوں کہ بلوچانی نسلی تعلقیں، آہی نامیں بنو قحطان۔ و بنو قحطان مردم یمن ءَ ما صوبہ سبا لافا، صوبہ سبا لافا سد مأرب علاقہ ما نشتگاں۔ و مزائیں زمانہ کہ گوستگاں، تہ آہانی گیشتریں مردماں ابراہیم علیہ السلام توحید والائیں دین اشتو، روش ءَ را معبود قرار داتو، روش ءَ عبادت کھدو مشرک و کافر بیتگاں۔ مگر آہانی لافا ہمے رنگیں دے یک گروہے یا ٹولی یے است کہ ہما کفر و شرک ءِ مرتکب نہ بیتگاں، بلکہ ہما رنگا ابراہیم علیہ السلام ءِ دین ءِ پابند بیتو مسلمانی ءَ جکھتگاں۔ آہانی باروا اللہ تعالی قرآن مجید اندرا فرمائنتا کہ ولقد صدق عليهم إبليس ظنه فاتبعوه إلا فريقا من المؤمنين۔ سورت سبأ، آیت نمبر 21۔ ترجمہ ایش کہ ابلیسا وتی گمان آہانی سرا سچا کھدا و ثابت کھدا، سوائے یک ٹولی آ ژہ کہ آں ایمان والا اتاں۔ اے آیت آ ژہ معلوم بیت کہ عربانی قحطانی ہما قوم کہ یمن لافا سبأ علاقہ منشتی ہے، آہاں ابراہیم علیہ السلام دین اشتو شیطان پیروی کھدو کافر بیتگاں، سوائے یک ٹولی آ ژہ کہ آہاں ابراہیم علیہ السلام دین نشتہ و آں مسلمان اتاں۔ مئی تحقیق مطابقا بلوچانی پر ڈاڈا یعنی مالک بن فہما کہ سیلاب وجہا ژہ یمن اشتو عمان ملکا آتکو نشتہ، آں ہمے مسلمانیں ٹولا یا ژہ یکے ء۔ اے سلسلہ ما دلیل ایشیں کہ مالک بن فہم عمان ملکا ما یک چکریا تھار ماہیں شفے آ وتی کلاتا ژہ درا چرگئے تہ آہیں بچ و بلوچانی ڈاڈا سلیمہ بن مالک کہ کلات گلوا چوکیداریا کنگئے تہ آہیں مادنا مالک بن فہم تمپگ کہ دیثہ تہ مادنا گوش کڑو کھدگاں۔ سلیمہ سئے دھکا آواز داتہ و پول کھدگ کہ کئے؟ لیکن مالک بن فہم روش کٹ دیئے تھاں، ہمے وجہا ژہ ولدی نداثئی۔ تہ سلیمہ سوچدہ کہ کوئی دژمنے۔ تہ تیر مادنہ دوئیں گوشانی نیاما ایر کھدو جھدئی۔ تہ تیر سدھائیا آہیں پث مالک بن فہمار مان آتکہ۔ تہ مالک بن فہما مرگا ژہ کمیں پیشا اے شعر جدگاں۔ جزاه الله من ولد جزاء سليمة إنه سهما جزاني۔ أعلمه الرماية كل يوم فلما اشتد ساعده رماني۔ اے شعر کتاب الانساب اندرا آتکگاں، جلد نمبر 2، صفحہ نمبر 237۔ اے کتاب لکھوخیں ابو منذر سلمہ ابن مسلم العتبی۔ اے شعرانی ترجمہ ایش کہ اللہ مئی بچ سلیمار شزا دیا کہ آہیا منا شزا مہ تیرے جدہ۔ ما آہیار ہر ما روشے تیر اندازی سیکارتہ، چو کہ آہی باسکا زور زڑتہ تہ منا تیرے جدی۔ اے شعر لافا بلوچانی ہما پر ڈاڈا کہ یمنا ژہ عمانا ما آتکہ، یعنی مالک بن فہما صافیں لفظاں گوں اللہ نام استعمال کھدا۔ مطلب تہ روش نام استعمال نہ گوثی۔ او چو اوار سوار دے نہ گوثی کہ یا اللہ روش صدقہ پہ، بلکہ صرف و صرف خالص اللہ نام گتی۔ تہ اشی مطلب اے بیتہ کہ یمن ملکا ما مردمانی دو گروہ داں، یکے روش منوخہ و دومی اللہ منوخہ۔ تہ ہمے دوئیں گروہانی لافا بلوچانی ڈاڈا تعلق گوں اللہ منوخانہ و ابراہیم علیہ السلام پیروی کنوخانہ ژہ و ابراہیم علیہ السلام والائیں توحید پابند۔ ابراہیم علیہ السلام والائیں توحید پابند۔ ہمے وجہ ژہ خالص اللہ نام گتو بد دعا کھدی۔ اے مئے بلوچانی ہما ڈاڈا یکے واقعی ابراہیم علیہ السلام والائیں ہما توحید پابند کہ ابراہیم علیہ السلام را ملائکاں مدد پیشکش کھدا، تہ ابراہیم علیہ السلام فرمائتا کہ حسبی اللہ، یعنی شے، منا شے ضرورت نئے، اللہ پرم پہ کافی ہیں۔ لیکن حیرت ٹوکیں کہ ما بلوچ ہما توحید والائیں ڈاڈا رند و پدوں کہ بددعا وقتا صرف اللہ نام گتئی۔ او ما مروشی ہر ٹوک چکا گوشوں کہ ترا سہری گار کنا، قلندر تئی پاڑا پٹا۔ بہرحال اے دلیل آ ژہ ثابت بیتہ کہ بلوچانی ہما ڈاڈا کہ یمن آ ژہ عمان آ آتکگا، آں روش پرستے نیا، بلکہ خدا پرستے ء، او ابراہیم و اسماعیل علیہم السلام ء امتی ء او پیروکارے ء۔ بلوچانی ہما ڈاڈا یعنی سلیمہ بن مالک بن فہم کہ یمن ء ژہ رندا عمان ءَ اژ درکتو ایران ملک ءَ آتکو کرمان کوہانی چکا نشتہ۔ آہی باروا مئی تحقیق اشیں کہ آں عربانی شرک ءَ و بت پرستی ءَ ژہ متاثر نہ ویثہ، بلکہ ابراہیم علیہ السلام توحید والائیں دین ءَ گوں پجیا آتکو کرمان کوہانی چکا نشتہ۔ اے سلسلہ مہ دلیل اشیں کہ آں وختا کہ عرب معاشرہ اندرا شرک و بت پرستی شروع بیثہ، تہ بلوچانی ڈاڈا سلیمہ بن مالک ہمے وختا ژہ پیشا عرب ملکا ژہ درکتو کرمان کوہانی چکا آتکو نشتی یے۔ اے سلسلہ مہ محمود شکری آلوسی ءَ لکھتہ کہ العرب من عدنان وقحطان كانوا قبل ظهور عمرو بن لحي الخزاعي فيهم على بصيرة من أمرهم يتعبدون بشريعة خليل الرحمن سيدنا إبراهيم عليه الصلاة والسلام، وهي التي جاء بها محمد صلى الله عليه وسلم۔ اے الفاظ آتکہ ہما کتاب ناما، آں کتاب نام ایں بلوغ العرب فی معرفت احوال العرب۔ اے کتاب لکھوخیں محمود شکری آلوسی، او جلد نمبر 2، صفحہ نمبر 114۔ ترجمہ ایشیں کہ عدنانی و قحطانی کل عرباں آہانی اندرا عمرو بن لحی خزاعی ظاہر بیگا ژہ پیشا وثی معاملہ عقل مندیا گوں جزینتاں و ابراہیم خلیل الرحمن علیہ الصلوۃ والسلام والائیں ہما شریعت مطابقا عبادت کھدش کہ رندا محمد صلی اللہ علیہ وسلم ہما شریعت دنیا اندرا آڑتا۔ ابن ہشام ءَ وثی کتاب سیرت النبویہ اندرا لکھتہ کہ ان عمرو بن لحي خرج من مكة إلى الشام في بعض أموره، فرآهم يعبدون الأصنام، فقال لهم: ما هذه الأصنام التي أراكم تعبدونها؟ قالوا له: هذه الأصنام نعبدها فنستمطرها فتمطر لنا، ونستنصرها فتنصرنا. فقال لهم: ألا تعطونني منها صنما فأسير به إلى أرض العرب فيعبدونه؟ فأعطوه صنما يقال له هبل، فقدم به فنصبه۔ اے عبارت آتکگاں کتاب سیرت النبویہ اندرا کہ اے کتاب لکھتہ ابن ہشام ءَ، جلد نمبر 1، صفحہ نمبر 51۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ عمرو بن لحی وثی چیئے کاراں پہ شام ملکا شدہ، تہ دیثی کہ آں بتانی عبادتا کنگاں۔ تہ آہاں را گوشتی کہ اے چیں بتاں کہ من گندگاں شا ایشانی عبادتا کنگائے؟ تہ آہاں گوشتہ کہ ما اے بتانی عبادتا ہماکا کنگاؤں کہ ما وختے کہ ایشاں ژہ ہورا لوٹوں تہ اے ہورا کاراں، و وختے کہ مدد لوٹوں تہ اے مدد کناں۔ تہ آہیا گوشتہ، ایشاں ژہ یک بتے من ءَ نہ دیت کہ من عرب سرزمینا برانی، چونا دہ آں دے ہمشی عبادتا کناں۔ تہ آہاں یک بتے آہیا را داثہ کہ آہی نام ہبل۔ تہ گڈ آہیا ہمے بت اڑتو کعبہ اندرا ایر کھدا۔ ہمے رنگا عمرو بن عامر ابن لحی خزاعی ءَ عرب سرزمینا مہ کلا ژہ سرا ابراہیم و اسماعیل علیہم السلام ءِ توحید والائیں دین تبدیل کھدو بت پرستی شروع کھدی۔ ہمے وجہ ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتہ کہ رأيت عمرو بن عامر الخزاعي يجر قصبه في النار۔ رواہ البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، کتاب تفسیر القرآن، باب ما جعل الله من بحيرة۔ حدیث نمبر ایں، صحیح بخاری لافا حدیث نمبر ایں 4623۔ اے حدیث ترجمہ ایشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من عمرو بن عامر الخزاعی دیثہ کہ دوژہ آس اندرا آہی روث گیہ لگیثاں۔ مطلب تہ ہمے سزا آہی ءَ را ہمے وجہ ءَ ملثہ کہ آہی ءَ ابراہیم علیہ السلام ءِ آڑتگیں دین تبدیل کھدگا۔ اے ٹوک تہ دلیلاں گوں ثابت بیثہ کہ عربستان ءِ ملک ءَ مہ نشتگیں مردم عمرو ابن لحی الخزاعی ظاہر بیگا چہ پیشا ابراہیم علیہ السلام ءِ دین ءِ سرا قائم اتاں۔ نی مارا اے تحقیق کنگی بی کہ بلوچانی ہما ڈاڈا کہ عربستان ءَ چہ درکتو ایران ملک ءَ کرمان کوہانی چک ءَ اتکو نشتہ، ہما عمرو ابن لحی الخزاعی زمانہ ءَ چہ پیشا درکتہ یا پدا درکتہ؟ بلوچانی پرڈاڈا مالک ابن فہم ءِ باروا کتاب الانساب ءِ اندرا اتکہ کہ مالک ابن فہم الازدی تقدم فی قبائل الازد الی ارض عمان فوجد بها الفرس من جهة دارا ابن دارا ابن بہمن ابن اسفندیار۔ اے الفاظ آتکاں کتاب الانساب اندرا، کتاب الانساب لکھوکیں سلمہ ابن مسلم العوتبی، جلد نمبر 2، صفحہ نمبر 237۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ مالک بن فہم الازدی ءَ آں وختا کہ عمان ءِ سرزمین ءَ ازدی قبیلہاں گوں پجی ءَ پیش قدمی کھدا، تہ دیثی کہ عمان ءِ سرا فارسی مردم دارا ابن دارا طرفا ژہ حکومتا کنگاں۔ اے روایتا ژہ ظاہر بیثہ کہ مالک ابن فہم ایران ءِ بادشاہ دارا ابن دارا زمانہ لافا عمان ءَ آتکہ۔ و دارا ابن دارا ایران ءِ ہما بادشاہیں کہ آہی ءَ را سکندر مقدونی ءَ سن 333 قبل المیلاد ءَ کشتہ۔ مطلب اے بیثہ کہ مالک بن فہم سن 333 قبل المیلاد ءَ ژہ کمیں پیشا عمان ءَ آتکہ و آہی بچ بلوچانی ڈاڈا سلیمہ بن مالک بن فہم کم از کم سن 300 سال قبل المیلاد ءَ عمان ءَ ژہ درکتو کرمان ءَ آتکہ۔ نی ایدا ژہ ہمے معلوم بیثہ کہ بلوچانی ڈاڈا تاں سن ءَ عربستان ءَ ژہ درکتو کرمان ءِ کوہانی چکا آتکو نشتہ۔ نی گندوں کہ عمرو بن لحی ءَ تاں سن ءَ عربستان ءَ مں بت پرستی شروع کھدا۔ اے سلسلہ مں شہرستانی ءَ وثی کتاب الملل والنحل، ہمے کتاب ءِ اندرا لکھتہ کہ اول من وضع فيه الاصنام عمرو بن لحي، وكان ذلك في اول ملك شابور ذي الاكتاف۔ شابور ذي الاكتاف۔ اے الفاظ آتکیاں کتاب الملل والنحل، اے کتاب لکھوکیں شہرستانی، جلد نمبر 3، صفحہ نمبر 317۔ اے الفاظانی ترجمہ ایش کہ کلا ژہ سری مردم کہ آہی ءَ کعبہ اندرا بت ایر کھدگاں، آہیں عمرو بن لحی ءَ۔ او ہمے کار کھدی شاہ پور ذوالاکتاف ءِ بادشاہی شروع ءَ مں۔ ایرانی بادشاہ شاہ پور ذوالاکتاف باروا کتابانی اندرا آتکہ کہ ولد شابور ذو الاکتاف بفیروز آباد فی عام 309 للمیلاد وتوفی بنیشابور فی عام 379 للمیلاد۔ اے الفاظانی ترجمہ ہمیش کہ شاہ پور ذوالاکتاف فیروز آبادا سن 309 عیسویا پیدا بیتہ۔ او نیشاپورا مں سن 379 عیسویا وفات بیتئی۔ ایدا ژہ معلوم بیتہ کہ شاہ پور ذوالاکتاف کہ عمرو بن لحی ءِ سنیگیں، آں دارا بن دارا ژہ 570 سال پدا آتکہ کہ بلوچانی ڈاڈا سلیمہ بن مالک بن فہم ءِ سنیگیں۔ مطلب اے بیثہ کہ عمرو بن لحی ءَ بلوچانی ڈاڈا سلیمہ بن مالک ءِ عربستان ءَ ژہ درکھوگا ژہ 570 سال پدا بت پرستی شروع کتگا۔ ہمے وجہ ءَ ژہ ما گوشت کنوں کہ بلوچانی ڈاڈا عربانی شرک ءُ بت پرستی ءَ ژہ ہرگز متاثر نویثہ، بلکہ ابراہیم علیہ السلام ءِ غیر محرفیں و صحیحیں و توحید سرا مبنی ایں دین ءَ زڑتیا ایران ملک ءَ کرمان علاقہ کوہ قفس چکا آتک و نشتہ۔ اے ٹوک تہ دلیلاں ژہ ثابت بیتہ کہ بلوچ ژہ عربستان ءَ درکتو کرمان ءَ آتکگاں تہ آں وخت ءَ آں ابراہیم علیہ السلام ءِ دین ءِ پابند اتاں۔ نی سوال ایش ایں کہ بلوچ کرمان ءَ آتکگ، بلوچ کرمان ءَ آغا ژہ گتو داں اسلام ءِ قبول کنگ ءِ وخت ءَ ابراہیم علیہ السلام ءِ دین ءِ سرا قائم استداں یا نیتاں؟ تہ اے سوال ءِ جواب ایش ایں کہ زیادہ امید و امکان ہمیش ایں کہ ابراہیم علیہ السلام ءِ دین ءِ سرا قائم اتاں۔ اشی ثبوت ایش ایں کہ بلوچانی باروا یاقوت الحموی ءَ لکھتہ کہ فتح کرمان على عهد عثمان بن عفان رضي الله عنه، لم يكن في جبالهم التي هي مأواهم بيت نار ولا فهر يهود ولا بيعة نصارى۔ اے الفاظ آتکاں کتاب معجم البلدان اندرا، اے کتاب لکھوکیں یاقوت الحموی، جلد نمبر 4، صفحہ نمبر 324۔ اے الفاظانی ترجمہ ایش ایں کہ کرمان علاقہ عثمان رضی اللہ عنہ دور خلافت ءَ مہ فتح بیتہ۔ اودا کہ دیثش تہ بلوچاں ہما کوہ کہ وثی پناہ گاہ کھدگ اتاں، ہماہانی چکا نئے مجوسیانی آتش کدہ استیں، نئے یہودیانی فہرے یعنی عبادت گاہے استیں، نئے عیسائیانی بیعتے یعنی عبادت گاہے استیں۔ تہ اشیا ژہ معلوم بیتہ کہ ہمکریں دراژیں وختے لانگو کنگ ءِ باوجود بلوچ یہودی نہ ویثگاں و عیسائی نہ ویثگاں و مجوسی نہ ویثگاں، پچے کہ غالب گمان ہمیش ایں کہ ہمے گٹیں و دشوار گزاریں کوہانی چکا یہودیت ءِ و عیسائیت ءِ و مجوسیت ءِ داعی نہ پجدگاں۔ و اشی وجہ اش ایں کہ بلوچاں وثی کوہانی سرا کس ءَ را آگ ءِ گنجائش نہ دات، بلکہ ہمے کوہانی چکا اگر اوپرائیں و ناپجاروکیں غیر بلوچیں مشکوکیں مردمے بیاتکیں تہ آہی سگر گوں سنگاں کٹدو ہماہی ءَ را کشتش، چو کہ معجم البلدان اندرا آتکہ کہ كل من ظفروا به قتلوه بالأحجار كما تقتل الحيات، يمسكون رأس الرجل فيضعونه على بلاطة ويضربونه بالحجارة حتى يتفدغ۔ اے الفاظ آتکاں کتاب معجم البلدان، اے کتاب ءِ لکھوکیں یاقوت الحموی، جلد نمبر 4، صفحہ نمبر 341۔ اے الفاظانی ترجمہ ایش ایں کہ بلوچاں ہر کسے گرفتار کث تہ آہی سگر سنگاں گوں ہمے رنگ کٹدش چو کہ مارانی سگرا کٹئے۔ گرفتاریں مرد سگرا چپریں سنگے چکا ایر کناں و سربرا مشتکیں سنگاں گوں کٹنتی چو کہ دہ ترکی۔ ایدا ژہ معلوم بیتہ کہ مختلفیں دینانی و مذہبانی داعیاں را وثی سگر کٹائینگی نیثاں، ہمانکا بلوچانی گورا تبلیغا پہ نہ شثگاں و بلوچ وثی دین ابراہیمی سرا قائم بیتگاں۔ البتہ اے یقینا گوں گوشتہ نئے کہ ہمے دراژیں وخت ءَ لانگو کنگا ژہ رندا دے بلوچانی گورا دین ابراہیم ہر قسمیں کمی بیشی ءَ ژہ محفوظ ءَ۔ بلوچاں اکریں مزائیں وختے ءَ دہ ایران ملکا نشتو، گڑا دے ایرانیانی دین یعنی مجوسیت و آس پرستی قبول نہ گثش۔ اشی مقابلہ مہ اسلامی دین ءِ صرف یک جھلکی یے ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ گورا دیثو، ہزاریں بلوچ حضرت عمر رضی اللہ عنہ دور خلافتا مہ وثی آں وخت ءِ سردار سیاہ سوار بلوچا گوں پجیا بغیر کوئی زور و زبردستیا ژہ وثی رضا و رغبتا گوں مسلمان بیتگاں۔ اشی وجہ صرف ہمیش انت کہ بلوچ ابراہیم علیہ السلام ءِ امتی بیگ ءِ وجہ ءَ ژہ پیشا ژہ مسلمان اتاں، اسلام قبول کھدو صرف وثی قلم ءَ بدلی کھدو ابراہیم خلیل اللہ یا اسماعیل ذبیح اللہ ہندا محمد الرسول اللہ پڑھتیش۔ بلوچانی باروا دینی حوالہ ژہ موہدی بیانا دو قسطا مہ یا دو حصہ مہ بہر کنگاں۔ مرشی ئیں حصہ لافا مہ بلوچانی اسلام ءَ ژہ پیشی دین باروا بیان کھدا و آؤخیں حصہ اندرا مہ اسلام ءِ لافا بلوچانی عقیدہ و مذہب ءِ باروا انشاءاللہ بیان کناں۔ موہدی مرشی ئیں بیان ءِ اندرا دلیلاں گوں ہمے ثابت کھدہ کہ بلوچ اسلام ءَ ژہ پیشا دے حضرت ابراہیم علیہ السلام ءِ امتی بیگ ءِ وجہ ءَ ژہ مسلمان اتاں۔ بلوچانی سغرار اللہ تعالی ہمے شرف و ہمے عزت داتہ کہ بلوچاں وتی سغر کوئی زمانہ ءِ اندرا دے بتانی اگا ایر نہ گثہ۔ بلوچ ہر زمانہ ءِ لافا مسلمان اتاں۔ اے تاریخ ءِ زمین ءِ لافا بلوچانی ہمے رنگیں عظیمیں خزانہ ءِ پورثو ایر ءَ شدا پیشا امید استیں کہ کوئی مورخ سوہو نویثی۔ امید کہ مں سری شخصاں کہ تاریخ والائیں ڈگارا را دور بین جھدو دیثو گڑ قلم ءِ کوڈھالا گوں پٹھدو ہیداں ریشانا بلوچانی ہمے عظیمیں خزانہ درا کشتو بلوچانی اگا ایر کھدوں۔ یا دومی الفاظاں گوں بلوچانی ہمے گراں قیمتیں لال و موتی تاریخ ءِ سمندر ءِ جہلگانی اندرا ایر ءَ پر سوہو کس نوی گئیثی۔ او امید کہ مں سری شخصاں کہ سمندر ءِ جہلگانی اندرا ٹبی جھدو بلوچانی ہمے گراں قیمتیں لال و موتی کشتو بلوچانی اگا ایر کھدوں۔ اگر کسے گرا اے ٹوک ءِ قدر استیں کہ بلوچ ہر زمانہ مہ مسلمان اتاں، تہ سمجھے کہ من بلوچانی سغر ءِ چکا تنگویں تاجے ایر کھدہ۔ اگر کسے گرا اے ٹوک ءِ قدر نیستیں، تہ سمجھے کہ من ہنچو وثی وخت ضائع کھدہ۔ اللہ تعالی کلاں را دین ءِ قدر کنگ ءِ توفیق ءَ دیا۔ وآخر دعوانا أن الحمد لله رب